گهوڙن گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن ته ڪڏهن راهي رڻ جا. ڪي ماڻهو رڳو زندگي ناهن گذاريندا پر پنهنجي ڪردار، محبت ۽ ثقافتي خدمتن وسيلي تاريخ بڻجي ويندا آهن. ڏيهي شهر ويجهو ڀتو جي گجو ڳوٺ غلام حسين دلواڻي ۾ جنم وٺندڙ رئيس ٻڍو خان دلواڻي به اهڙن ئي مڻيادار مردن مان هڪ بهترين مرد هو. هي مرد مجاهد سنڌي ثقافت سان گهري محبت رکندڙ شخص هو. لطيفن جي بيتن سان سندس گفتگو هوندي هئي. پاڻ ڪچهري جو وڏو ڪوڏيو هو. سندس اوطاق تي سگهڙ ڪچهريون سڄي علائقي لاء ڄڻ هڪ ميلو هونديون هيون، جتي سنڌ جي ثقافت، ادب ۽ لوڪ روايتن جون ڳالهيون ٿينديون هيون. اڄ سندس پٽ حاجن دلواڻي پاران والد جي ڏهين جي موقعي تي محفل ميلاد، واين ۽ غزلن جي خوبصورت ڪچهري جو اهتمام ڪيو ويو. جنهن ۾ علائقي جي سگهڙن ۽ فنڪارن شرڪت ڪئي. سگهڙ حنيف خاصخيلي غزل ۽ شاهه جون وايون پيش ڪري محفل کي چار چنڊ لڳائي ڇڏيا، جڏهن ته لطيف جي پارکو خدا ڏنو جت شاهه لطيف جا بيت پيش ڪري محفل کي روحاني رنگ بخشي ڇڏيو. هن محفل ۾ سيد عباس علي شاهه، رئيس الله بچايو دلواڻي، محمد علي دلواڻي، وڏيرو رمضان رائمون، ماستر محمد عرس رائمون، جلال دلواڻي، اڪبر دلواڻي، اسماعيل رائمون ۽ ٻين يارن دوستن شرڪت ڪئي. ان موقعي تي مرحوم رئيس ٻڍو خان دلواڻي جي مغفرت ۽ بلند درجات لاء خصوصي دعا گهري وئي، جڏهن ته شرڪت ڪندڙن لاء ننگر نياز جو پڻ اهتمام ڪيو ويو. رئيس ٻڍو خان دلواڻي جسماني طور اسان ۾ موجود ناهي پر سندس اوطاق جون ڪچهريون، لطيف سان محبت، سنڌي ثقافت سان وابستگي کيس هميشه ياد رکندي. Report, Mujtaba Khoso, team human rights Pakistan, social media centre Sindh, ڏيهي شهر. شايد ڪيريا چيو ته قرآن چيو ته فڪان ڪاف ڪو قوسين او ادنيٰ رس جوڳي انهي جو حق کي گڏيو هو وڃي لاهوتي لامڪان ۾، لاهوتي لامڪان جو سامي سير ڪيو، رنگ نه ڪو روپ راول چت رهيو، لهيس ڪم سلين شين حسن حد نه ڪو، ڳجهه اندر ڳريو عهد احمد پاڻ ۾، عهد احمد پاڻ ۾ ڳجهو ڳريو ڳجهه، انا احمد بلا ميم ٿي ثنا ٿي سمجهه، اوجهو حد م اجهه، عهد احمد هڪڙو، عهد احمد هڪڙو ڪانهي ٻيائي، اٿئي لڪ لطيف چوي سامي سجائي. جوڳي جدائي متان ڀورا ڀانئين، جنھن جدا ڀانئيو سي آديسي اوري، ڪاپڙي ڪفر جو ٽڳو ڇڏ ٽوڙي، ڏس اندرين ڏيروئي تون بيراڳي ڀڳوان کي، بيراڳي ڀڳوان جي سدائي ڪن سنا.